ونڄے۔ او آکھے 500 کوں کیا کرݨے جیڑھا شیطان دے راہ تے چلاوے، اوہے 10 روپے کافی ہن جیڑھے مصطفیٰ دی یاد تے نبی سئیں دے ناں تے ݙتے ونڄن۔ سبحان اللہ، سبحان اللہ، سبحان اللہ۔ اے سرور کائنات امام الانبیاء، انہاں دے پاک ناں دی محفل جو سجائی ٻیٹھے نا، او نبی سئیں کوں کوئی پتہ ہی لڳدا پئے یا کوئی نہ؟ کریم آقا امام الانبیاء سرور کائنات کوں ساݙی محبت دی خبر وی ہے یا کوئی نہ؟ اے بھائی اعجاز جو سہرا پا کے اڄ ٻیٹھے تھیا، اے رات وی ٻیٹھا تے اڄ وی ٻیٹھے تھیا، سہاڳ دی رات ہے اور نبی سئیں دی نعت ہے۔ سبحان اللہ، سبحان اللہ۔ کیا نبی سئیں کوں خبر وی ہے یا کوئی نہ؟ تاں میں اتنا آکھݨا چاہساں، اگر موبائل دے وچ فیس بک توں کھٹ ٻاہویں، حمید بھائی چلائی ٻیٹھے نا محفل، اے موبائل چلائی ٻیٹھن، فیس بک چلاؤ نا تے لائیو چلاؤ براہ راست، یار جتھاں ٻیٹھا ہو اتھاں ہی ݙکھا سڳدے ہو۔ لاہور دے وچ علامہ صاحب، حاجی صاحب اپݨے دوستیں کوں ݙکھا سڳدے ہو، یار میرے بھرا دی محفل ہے، ایݙے کنوں براہ راست اے ݙیکھو اے محفل چلدی پئی ہے۔ لاہور دے وچ ٻیٹھے بندے کوں خبر تھی ڳئی ہے اعجاز دی شادی دے وچ کیا پیا چلدے۔ اوئے لاہور دے وچ موبائل دے ذریعے اگر کوئی بندہ پتہ ڄاݨ سڳدے جو اعجاز دی محفل کیویں تھئی ہے، ول سنیں دا عقیدہ ایہو ہے، گنبد خضرا دے مکین محمد مصطفیٰ وی ڄاݨ سڳدن جو اعجاز دی محفل کیویں تھئی ہے۔ سبحان اللہ، سبحان اللہ۔ اس واسطے کہ ایݙو تار ہلے سہی، نبی سئیں کوں خبر پہلے ہوندی ہے۔ ایݙو سارے ارادے الفاظ بݨدے بعد اچ ہن۔ نحن اقرب الیہ من حبل الورید۔ سبحان اللہ۔ ساݙے خیالات زبان دے اتے بعد اچ آون، سوہݨے سرکار کوں خبر پہلے تھی ویندی۔ سبحان اللہ۔ اس واسطے جو ساݙے جانیں کنے وی زیادہ قریب جو ہن، ساݙے مالیں کنے وی زیادہ قریب جو ہن، ساݙے خیالیں دے کنے زیادہ قریب جو ہن۔ میں اتنا آکھݨا چاہساں، ساݙی جان دا مالک وی زہرا دا بابا ہے، ساݙی ساہ دا مالک وی زہرا دا بابا ہے، اور ساݙے الا ٻول، اٹھݨ ٹرݨ ٻہݨ کلام دا مالک وی زہرا دا بابا ہے، ساݙی کل کائنات دا مالک زہرا دا بابا ہے۔ اس واسطے اڄ دی اے محفل ݙسیندی ٻیٹھی ہے کہ بے شک خوشیاں ہزاراں ہن، پر او خوشی دا مقابلہ کوئی نہیں کر سڳدی جیڑھی خوشی دے وچ محمد مصطفیٰ دی نعت ہووے۔ سبحان اللہ، سبحان اللہ۔ ہک بندہ قبلہ قافلہ ویندا پیا عمرے شریف تے۔ تھکے ٻیٹھے ہو نا؟ اڄاں تاں سائیں کوں سݨنے سے۔ او تاں پہلے فرمیندے ٻیٹھن، میں سائیں شادی تے آیا ٻیٹھاں، میں تقریر کائے نہیں کرݨی۔ خدا دا واسطہ ہے، کجھ الاؤ چا تاں سائیں کوں ولا بعد سݨنے سے۔ سبحان اللہ۔ آپ کوں سݨنے سے۔ اے انہیں دی کرم نوازی ہے جو ولا ساݙی ڳالھ ہی منیندن چا۔ ہاں، اے انہیں دی ݙیکھو ذرہ نوازی ہے نا سائیں۔ العذر عند الکرام مقبول۔ کریم لوگ ڳالھ ہی من گھندے رہندن۔ اس واسطے تھکو نہ تے اچی آواز نال الاؤ۔ ایماندار حاجی صاحب، ایمانداری نال، اے چلو حاجی صاحب کنے اجازت، رات کتنے بجے ستے ہو ایمانداری نال؟ ہے سئیں، 1 بجے۔ او 4 بجے دی آواز ہی آئی ہے۔ اے ہݨ ٹائم کتنا ہے؟ 10:15 پئے تھیندن۔ کیا خیال ہے؟ ایمان نال ݙسو، جیڑھے دول وڳدا کھڑا ہا، او محفل چس دی ہے یا جتھاں نبی دا میلاد پیا پڑھیندے؟ رب کعبہ دی عزت دی قسم ہے۔ کریم ارشاد فرمیندن، جیڑھے ویلے جنت دے باغ وچ گزرے کرو تے رڄ کے کھا پیتا کرو۔ یا رسول اللہ، جنت دے باغ کتھاں ہن؟ کریم نے ارشاد فرمایا، جتھاں اللہ دا تے میرے مصطفیٰ دا ذکر پیا تھیندا، او محفل جنت دا باغ ہے۔ رات وی 4 بجے تک جاڳدے رہ ڳئے ہو، لیکن جنت وچ کوئی نہ آوے۔ اڄ ساݙا عقیدہ تے ایمان ہے، الحمدللہ، اے محفل، اذا مررتم بریاض الجنۃ، ساݙا عقیدہ ہے، سجھ ایݙو دا پچادھو ابھر سڳدا، مصطفیٰ دے فرمان وچ شک نہیں تھی سڳدا۔ جیڑھا مصطفیٰ دی زبان تے شک کرے، او کرار تے کافر تے مرتد تے بے ایمان ہے۔ لہذا نبی دی زبان مبارک دے تے اعتبار کریندے ہوئے میں 101 فیصد یقین نال آکھ سڳداں جو اے محفل صرف میلاد دی محفل نہیں، جنت دا باغ وی ہے۔ ول جیڑھے جنت دے باغ وچ ٻہیندے تاں ول خوش تھی کے ٻہیندے۔